كيما كنقول لك ديما راه عندنا بروبليم دو فينيسيون اون كونكريتيز با لي زوكازيون دو بوت اللي كيجيونا. حنا كنا قلنا للوليدات بان اسفي باسكو ديجا داروا دو ماتش في هاد لا سيمين في لا دوزيام ميتو يكونوا عندهم ان هانديكاب ديال هانديكاب فيزيك دونك كنا كيزيدوا في لو ريتم. مالوروزمون زدنا في لو ريتم ولكن كيجيو لي زوكازيون اون لي كونكريتيز با او دو مومون كيجيو لك دي زوكازيون تو لي مارك با ديما سا بوز بروبليم. نطلبوا الله هاد عاوتاني هاد لا سيمين نعاودوا نخدموا هاد لو دومين ديال لا فينيسيون باش او موان C'est-à-dire on a besoin de 3 points, l'équipe des phares a besoin de 3 points, parce que nous sommes au moins dans la course. Moi-même, c'est un match, pour moi c'était un match moyen, vu le rythme, c'était un match moyen. Où je félicite l'équipe de l'ASFI parce que je l'ai 270 minutes, une semaine, où ils ont tenu le rythme, c'est une bonne chose. Félicitations l'ASFI, et nous avons beaucoup de travail.